السلام عليكم الإخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كيما صرات العادة باش تشوفو كينتي نتاع غدا ماردي لو 31 8 2021. يكون في رينيون ان كورس ان في التيران اللي هو دياب، يعني كورسة ما سهلاش 1100 متر لي هرب وصل. دونك اون كومونس هاد الكينتي هذا اللي غيكون فيه 16 بارطون. دونك قبل ما نشوفو ندويو بالنسبة نتاع اليوم. دونك كما كتشوفو هذا هو اللعب اللي عطيناكم نيت في اليوتيوب، عطيناكم 10 12 13 في اللعب نتاع اليوتيوب في البارح في لاباز. دونك هي هادي جاو بثلاثة بهم، كنتو تقدروا تلعبوهم تيرسي سي ديو اوردرو 5 ديزوردرات فيهم. دونك الساد تا هو جا معاهم، الأونز انا قتلتو. بالنسبة اللي بغا يلعب اكس توتال راه كان يقدر يلعبها بالساد. كما كتشوفو هنا يكون مجاش الأونز، راه يبقى لوردر السيس هو اللي داز السيزيام هاكا 10 13 12 7 تجي معاهم السيس كون الأونز مات. ما كيبقى هذا هو لو جو. هنا عاوتاني نيت 10 12 7 13 12 10 7 13 توجور كنلعبو بهم. وتجي ملي كان ديال النهار زوين احنا خطفناه. دونك دي فوا تلعبات هكا 3 5 9 في رينيون 1 كورس 5. دونك جات 3 5 9 بالنسبة للجروب اونلي كاين تي في برا كنعطيوهم هادشي كيلعبوهم دي فوا او اكثر. نهار بعدا تخرج فيه دي معاك مصاريف. وعاد بالنسبة للجروب هادو راه ملعوبين عندهم تيرسي وجي ملي كاين الخير، بنادم ما يخرجش خاسر واخا يدي شي حاجه قليله. دونك ما يقطعش. هادشي بالنسبه لصحاب جروب، بالنسبه لصحاب اونلي كينتي فيب. دونك اون كومونس نوتر كينتي اللي عندنا به الغرض ديال غدا افيك لو نيميرو 1 سي مبلغ لونترينور طو لو جوكي سي ديميرو لاكور 13 عفوا 64 كيلوغرام ونص نتاع الثقل. دونك زايدين عليه 3 كيلوغرام على لا كورس اللي قبل. عنده 4 5 برومي 5 برومي. دونك ما نقدرش نجي ونقتلو في خطره، وغادي ناخدو ليكم هنا كا اوتسايدر، ما غنثيقش فيه هاد المره ونلعبو كفافوري لانه متقل بزاف. اي اون كونتيني افيك لو نيميرو 2 سي تي دوبيم. دونك 5 كيلو ديما كي دايره، عنده لا كورد 11. لونترينور ماتيو بوتان، لو جوكي سي سمايو ساتيام كاتريام دوزيام برومي اي دوزيام في لاميزيك نتاعو. دونك غادي ناخدو هنا كفافوري لو نيميرو 2. Et on continue avec le numéro 3, c'est King Rob, l'entraîneur Mathieu Boutin, le jockey Heg Boutin, la corde de 82, 10e, 6e, 2e, 11e, 9e, 1er et 3e في la musique نتاعو. دونك بالنسبة ليه تا هو كعود معروف غادي نلعبو كاتونسيون ما غاديش نقتلو في خطرة. Et on continue avec le numéro 4, c'est Melord Song, l'entraîneur Roatel, le jockey c'est Christophe Somio, عنده la corde 14, 3e, 5e, 2e, 5e, 5e et 4e في la musique نتاع le 4. Donc pour moi le 4 غادي ناخدو هنا كفافوري. Et on continue avec le numéro 5, c'est Satisfied, l'entraîneur Watel, le jockey Théo Bachelo, la corde 6, 8e, 3e, 1er, 6e et 3e في la musique نتاعو. دونك هذا راه الكوش الثاني اللي درت معاكم، انا راه دخلت شتو معاود بعود. بالنسبه ليا هاد السانك غدا غادي ناخدو ليكم هنا كاوتسايدر على حساب المزايا والخصائص نتاعو. Et on continue avec le numéro 6, c'est Orial, l'entraîneur To, le jockey, le maître, la corde 3, 13e, 9e, 3e, 3e, 9e, premier. Donc pour moi ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو هنا ك attention. دونك الا ما جاش الان يقدر يجي السيس، راهم اونترينور واحد لو ميم اونترينور. Et on continue avec le numéro 7, c'est ميتراح فورت، لونترينور بونطال، لو جوكي شيمنو، لا كورد 9 مجراش 51 يوم. كتبقى عنده 13 14 4 في لا ميزيك نتاعو. دونك اوتوماتيكمون سي مور.
Et on continue avec le numéro 8, c'est Touesk, l'entraîneur Niege, le jockey c'est Hardwin, la corde 1, 7e, 2e, 7e, 8e, 7e et 4e. Donc automatiquement c'est mort. Out Keder 1400. Et on continue avec le numéro 9, c'est Madous, l'entraîneur Lerner, le jockey c'est Thomas Ronan, 6e, 14e, 5e, 3e, 4e et 6e في la musique نتاعو. Donc automatiquement c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Ray Steve, l'entraîneur Mekhaladi, le jockey Grégory Benoît, 6e, 3e, 4e, 4e في la musique نتاعو. كتبقى عنده la corde 16 mais automatiquement غادي نلعبو هنا كطوكار ما غاديش نقتلو في خطرة. Et on continue avec le numéro 11, c'est Excalibur, l'entraîneur de la chair française, le jockey c'est Claudic, la corde 10, كتبقى عنده 4e, 15e, 9e, 6e et 7e في la musique نتاعو. Donc automatiquement هاد 11 c'est mort بالنسبة groupe Only Quintet VIP. Et on continue avec le numéro 12, c'est Santier Delmar, l'entraîneur les races, le jockey Grandin, 5e, 2e, 1er, 13e, 1er et 6e في la musique نتاعو. كيبقى اون غاردو 5 اللي لازم نديرو منو حيطه وحطر وغادي ناخدو لكم هنا كطوكار. دونك لو نيميرو 12 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 13, c'est Anatia, l'entraîneur Madermel, le jockey Véron, femelle de 3 ans, la corde 7, 8e, 1er, 9e, 8e, 6e et 3e في la musique نتاعها. Donc automatiquement ما كنرشحهاش غدا وكنقتلها سي مور. Et on continue avec le numéro 14, c'est Léonio, l'entraîneur Shaw Hermel, le jockey Maxime Guillaume, 6e, 7e, 3e et 6e في la musique نتاعو. Donc pour moi هاد 14 من بعد ما شو انا في الكوش الاول نتاعي غادي ناخدو لكم كطوكار لما لا يدير 4 ولا 5 كما يقدر ما يجيش مي راه تا هو يتلعب عنده حد نتاعو في الكورسة في لاكورس ديال غدا مالغري هاد 7 لي دار هنايا. دونك كيبقى غالب تيدوبام وهاس تقل فحالو هادشي علاش لعبتو لكم غدا. Et on continue avec le numéro 15, c'est Camacho, l'entraîneur de Montez, le jockey Gavilan, 16e, 8e, 1er, 2e, 7e في la musique نتاعو. دونك صراحة pour moi هاد ال 15 غادي نلعبو غدا كا اوتسايدر. نزيدو نتأكدو علاش لعبناه هنا كا اوتسايدر. شي كورسة نتاعو غادي تكون عجباتني مادوس. دونك غالب هاد مادوس هنا 53 كيلو كيمشي ب59 كيلوغرام تاع الثقل وغدا غادي كخفيف لما يقدر يجي يقدر تا هو يموت صراحة. Et on continue terminer هاد الكينتي ديالنا avec le numéro 16, c'est Foch Sia, l'entraîneur Montfort, le jockey c'est Stéphane Paski, la corde 4, 1er, 2e, 7e, 8e. Donc pour moi هاد 16 لازم نديرو منو حيطة وحذر وغادي نلعبو هنا اتونسيون. دونك هكا الاخوان نكونو سالينا الكينتي ديالنا وخصمناه ب8 نومرات بين فافوري اوتسايدر توكار. خدينا 4 كفافوري كاوتسايدر 15 5 1 كتوكار 12 10 14 خدينا في اتونسيون 3 6 16. يعني بزاف نومرات غدا يقدروا يتلعبوا مازال خصنا نصفيو منهم كمساعدة مني يعني اللي عاجبيني حاليا وغادي نقدر نعطي لكم في لاباز يعني يجيو في كينتي ماشي في الجيملي. نعاونكم هنايا باز كما كنديرو ديما اونلي كينتي. هادشي د لاباز راه ما يبقاش ديما كتحفيز وصافي. دونك كما كنقول لكم اللعب راه كيكون هنا غالبا بين فافوري اوتسايدر توكار. يقدروا شي نويمرات تكون في اتونسيون ولا غدا نشدوها حنا في لاباز كنعاودو نتيقنو ونفحصو بعود عاد كنلعبو اللعب ديالنا. دونك
انا عاجبني حاليا تي دوبيم اللي هو جوج، اللي كنحط انا ماشي كنقول يربح ولا شي حاجه، يعني كمساعده ديالي الا عطيتكم وجاو جويجات بحال اليوم عطيناكم ثلاثه راه جاوب ثلاثه. دونك وغادي ناخد لكم الكات اللي دايو سوميو مالغري لا كورد راندوم. دونك هذا 14 وهذا كوردا 11 غدا يقدروا يجيو لي كورد كبار لي مالا. هادشي اللي نقدر نزيدكم على قبل هاد الكينتي، كما كتعرفوا راه اللي راه وصل هادشي اللي غادي نقول لكم. دونك بقى ليا غير نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ميرسي. الله يعاونكم الاخوان اللي باقي ما كليكا على لاطوش ابوني كليكي عليها ويفعل الجرس. دونك نعاود معكم النويمرات بوغ لي زيترونجي على كوتي فافوري سي 4 2، على كوتي اوتسايدر 15 5 1، على côté tocard c'est 12 10 14. Attention le 3 6 et le 16. Donc la base de Only Quintet c'est 2 4 2 mains x x x من لهنايا. الله يعاونكم الاخوان. بون شونس ا توس ا توت اي ميرسي. والله يجيب السمير.